سارا کچھ پانیاں نے اندر آئی گیا جی، قبراں وی پانیاں نے اندر آئی گیاں۔ تو او پار تساں نظر اچھنی ہوسی ہے دربار، او وی پانیاں نے اندر آئی چکی ہے جی۔ ساڑی کوشش ہے اس دربار نے اندر وی جاں۔ ٹرنے ٹرنے اساں جائی رہے ہاں جی، اتھے تو پانی بڑا زور منڈوانا پیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت چ پھر حاضر ہیں جی اک نئی ویڈیو کنی تے۔ تاں اکھی نا حال نہ پچھو، کیا حال ہے۔ کل ملی ہے اک ماسی، تاں میں موٹر سائیکل پر جائی رہیا ساں، اچانک انہاں ملاقات ہوئی گئی ہے، تاں اچھے ساتھ انہاں دئی اوڑی ہے پپی۔ نہ میں وی کون کندی ہے، انہاں وی دئی اوڑی پپی، تاں میں وی چی کندی ہے پپی۔ یعنی کہ ملی ہے کل اساں کی ترموڑی، ترموڑی ماریا ڈنگ۔ تے موٹر سائیکل وی سا میں گیا آنا، تے میں ہن اتھوں نسو ہے تے کوئی گرم چیز لوڑو ہے، تے او لاؤ۔ گرم چیز تے لبھی کونی، کل سی ہے بارش۔ تے بارشاں نی وجہ سوں اے حال وی ہوئی گیا۔ تساں تکو ہے منگلا ڈیم نا پانی کتھا آئی گیا۔ پھر موٹر سائیکل پٹرول کڈی تے لایا، پر پٹرول ہے ایسا اثر کیتا، ایسا اثر کیتا، میں نا برکت بائی ہوئی ہے، سوجا صحیح چلی گیا۔ تے اکھ وی بند ہوئی گیا۔ تے باقی اج اساں آئے ہاں جی منگلا ڈیم نے ایریا، بیک سائیڈ تساں کی نظر اچھنی ہوسی ہے تھنپال دربار۔ او وی تساں تکو تے اس ویلے پانیاں نے بالکل اندر آئی چکی ہے جی، ڈبنے نے قریب ہی ہے۔ تے باقی او تساں تکنے ہوسو پار تساں کی نظر اچھنا ہوسی ہے قبرستان، تے ادھر وی تساں کی نظر اچھنا ہوسی ہے قبرستان، تے باقی سینٹر وی تساں کی نظر اچھنی ہوسی ہے دربار۔ پچھلے دن اساں اتھا ویڈیو بنائی سی ہے، تے اس ویلے دربار جیڑی ہے سی نا جی، او باہر سی ہے، اور پانی جیڑا ہے سی نا، او کافی دور سی ہے، تے بندہ سوچی ہی نہیں سکنا سی ہے کہ اتھا تک پانی اسی ہے۔ کل جیڑی بارش ہوئی نا، تے اس بارشا سارے نوڑے شوڑے جیڑے ہے سن نا، او دھوئی اوڑے۔ ایہا جے دھوتے سن، ایہا جے دھوتے سن کہ دوبارہ کوئی نوڑا کرن ہی نہیں گیا۔ تے باقی او تساں تکنے ہوسو جی ساڑا چاچا، او پہنچی گیا نے توڑ دربارہ کول۔ چاچا ہور اس ویلے بنائی رہے ویڈیو۔ تے باقی اے تساں تکو جی منگلا ڈیم نا ایریا، تے باقی او تساں تکنے ہوسو ساڑا رٹے والا جوان، او پانیاں سوں باہر بیٹھا، او پانیاں نے اندر اچھنا ہی نہیں ہے۔ تے ماشاءاللہ ویو جیڑا ہے نا جی اج بہت ہی خوبصورت ہے۔ اپروں بنی آئی ہے بارش وی، تے جے بارش آئے گی نہ اساں ادھر جوئے تے نہ ادھر جوئے، کدھر جاساں پھر؟ پھر اساں اتھے ہی ہاں۔ تے باقی ساڑا ہن شروع ہوئی گیا جی سسٹم، ساڑا ٹور شروع ہوئی گیا دربار نے اندر جانے نا۔ دانی بھائی تے اندر بڑی گئے، چاچا ہور تے پہلوں بڑی گئے۔ تے میں وی ہن انہاں نے پچھے ہی جائی رہیا۔ اساں پانی چ چلی رہے ہاں، تے پانی تساں تکو ہے، گوڈیاں تک پانی ہے۔ تے باقی او تساں تکو ہے پاپا دانی، او پار تساں تکو ہے چاچا، تے او پار تساں تکو جی دربار۔ ساڑی کوشش ہے کہ اس دربارہ نے کول جاں اور تساں کی دربار اساں کولوں چیک کراں۔ اگے تساں کی چیک کرائی سی ہے، اس ویلے تے منگلا ڈیم نا پانی لتھا سی۔ تے اج جس طرح پانی چلی رہیا جی، تے اس ویلے پتہ ہی لگنا، اوکھا ہی اتھا پہنچن ہوسی ہے، سدھا نہیں پہنچن ہون گیا۔ ٹرنے ٹرنے اساں جائی رہے ہاں جی، اتھا تے پانی بڑا زور منڈوانا پیا۔ فائنلی اساں پہنچی آئے ہاں جی دربار کول۔ تساں تکنے سو آڑ ہے، اے جگہ جیڑی ہے نا جی، او اچی ہے۔ تے باقی تساں تکنے سو ہے قبرستان، اے قبراں وچ آئی گیاں پانیاں نے۔ تے باقی او پار تساں تکو جی دربار شریف جیڑی اس ویلے بالکل پانیاں نے اندر ہے۔ تے اے تساں تکو ہے پانی، اس ویلے قبراں اسی چ ڈبیاں پیاں۔ او پار سن جی قبراں، او تاں پانیاں نے وچ ڈبی گیاں۔ باقی اتھا کچیاں قبراں سن، پرانیاں قبراں سن، او تاں پانیاں وچ ڈبی گیاں۔ او پار تساں تکو ہے، او وی وچ ڈبیاں پیاں۔ اج اساں اتھا آئے ہاں، سارا کچھ پانیاں نے اندر آئی گیا جی۔ قبراں وی پانیاں نے اندر آئی گیاں۔ تے او پار تساں نظر اچھنی ہوسی ہے دربار، او وی پانیاں نے اندر آئی چکی ہے جی۔ اے جیڑی دربار ہے جی، اے تھنپال دربار ہے۔ باقی تساں تکنے سو قبرستان، اے تساں کی نظر آئی رہیا سی، اے وی پانیاں نے اندر اس ویلے بالکل، کچھ تاں قبراں بالکل ڈبی چکی ہیں۔ تے اے قبراں اگر تساں تکو ہے، تے اے وی ڈبنیاں پیاں، کچھ تاں باہر ہیاں، تے کچھ بالکل اندر ہوئی چکی ہیں۔ تے اتھاں نے جیڑے لوک باہر نے اج اپنے پیاریاں نیاں آخری واری قبراں تکی گئے سن جی۔ مائی چوڑی بی، ماشاءاللہ، بڑا پیارا ناں جی۔ آمنہ بی، 1985 انہاں نی وفات ہوئی جی۔ اور اس طرح کوئی کافی قبراں وغیرہ تساں نظر اچھنیاں ہوسن۔ اے تساں کی قبر نظر اچھنی ہوسی ہے، پڑی شڑی اس نی بھجی ہے، تے باقی او تساں تکنے سو پانیاں نے اندر گیس وغیرہ ہوئی رہی ہے، کیا ہوئی رہیا، کوئی سسٹم نا پتہ نہیں ہے۔ تے باقی او پار تساں تکنے سو ہے، اتھا تساں کی قبرستان نظر اچھنا ہوسی، او وی پانیاں نے اندر اچھنا پیا ہے۔ چاچا ہور پڑیاں شڑیاں ترٹیاں جیڑیاں ہیں جی قبراں نیاں، او نیچو چائی تے اپر رکھنے پے۔ اے اتھا اساں تکیاں کافی اتھا پڑیاں شڑیاں بھجیاں وا، کچھ ایدا وی پڑیاں بھجیاں وا، پوریاں ڈیمیج ہیاں جی پڑیاں۔ اتھا پڑیاں شڑیاں لوکاں اپنے پیاریاں نی قبراں بنائیاں سن، پتہ نہیں کون اتھا اچھنا، پڑیاں شڑیاں بھنی گئیاں۔ اگے اساں کی قبراں چیک کرائی رہے ساں کہ منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی گئیاں۔ ساڑے چاچا ہوری جیڑے ہے نا جی، اے وی پوٹھے سوں اجڑی نا تے گئے گیس چانی، اے منگلا ڈیم وچ آئی گئے سن، تے انہاں نے جیڑے ہے نا جی فیملی نے قبراں، او وی اسے طرح منگلا ڈیم نے پانیاں نے اندر ہیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے۔ اج کدھر آئے ہو؟ اج اساں آئے ہاں جی میرا تھنپال۔ اے جیڑی ساڑی بیک سائیڈ تساں دربار دکھنی سی۔ جی۔ اے پانیاں وچ آئی گئی، خبر لبھی سی، اساں ہے آخری دفعہ اک واری وزٹ کری شاں، تکی شاں۔ تے باقی اساں پچھا تکنے پے آں، قبراں لوکاں نے جیڑیاں ہے نا، او پانیاں نے اندر آئی گئیاں۔ تے تساں نے ماڑے لئی والد والدہ نی جیڑی ہے نا قبر، او وی؟ نہ، والد صاحب نی تے دادی دادے نی تے والدہ نی ساڑی قبر سچانی ہے۔ او بالکل اتھوں دسنا سی، او قبرستان سامنے آ۔ ٹھیک ہے۔ اتنے قبراں اس نے نال لگا۔ انشاءاللہ کل جاساں، اتھاں نی ویڈیو وی بناساں، نال بھیناں بھراواں کی چیک کراساں۔ تے کیا تساں نے تاثرات ہے جس طرح قبراں پانیاں نے اندر آئی جانیاں؟ ظاہر ہے تساں نے اپنی فیملی نے لوکاں نی قبراں دکھ تے ہونا نا، اک طریقے نال دکھ تے ہونا ہی، مثلاً تکو پیو دادے نی قبراں جیڑی ڈبنیاں میں اکھیاں نے سامنے اک، تے سال پورا اساں اچھنے اتھے، تے سالاں دے بعد اچھو تے ناں نشان ہی نہیں ہونا۔ مٹیا ہونا ہے۔ مٹیا ہونا۔ تے جس طرح تساں اجڑی تے اتھوں گئے سو، اپنا علاقہ چھوڑی تے سچانی۔ جی۔ تے اس ویلے کیا سسٹم سی؟ ظاہر ہے بندہ اپنا علاقہ چھوڑا، گھر چھوڑا۔ اوہو، ماسٹر جی، او بڑا اوکھا ذکرہ رکھی تے گئے ہوئے ہیں۔ سیریس، بڑا اوکھا کم ہے۔ اساں بانے ہونے آں، اکثر جس طرح اساں جانے ہونے آں پوٹھا، اساں اتھے کھیلنے ہونے ساں، اتھے بکریاں چرانے ہونے ساں، منجھاں چرانے ہونے ساں، پوری پوری دیہاڑ اساں اتھے ہی رہنے ہونے ساں۔ کلیاں دیہاڑ گزاری سکنے ساں، پتہ ہی نہیں لگنا سی۔ ہن اتھے تے اتھوں اساں گیٹوں نکلنے روڈا پر، روڈوں لینے تے گیٹوں اندر، سمجھی گنو، اے دوا اسلام آباد جا گیٹ ہی آں، تے جا انگلینڈ گیٹ ہی آں۔ جی۔ اتھا ماحول سی دیسی دیہات نا ماحول سی، سوہنا سی، دیہاڑی پوری کوئی ٹینشن نہیں سی۔ تے جس گراں چ اساں گئے نا، ہن جس مکان بنایا، جگہ سوہنی ہے۔ جی۔ بندے وی ٹھیک ہن، مگر پھر او چیز نہیں ہے جیڑی اپنے گراں نا سواد ہے، اپنے بھیناں بھراں چ بہنا، کھلنا، ہور چیز ہے، اتھا ڈفرنٹ ہے تھوڑی جہی۔ تے باقی اساں اتھا اچھنے آں، کوشش کرنے ہونے آں کہ اساں جتنی ہوئی سکے کہ لوکاں کی اساں انہاں نے پیاریاں نی قبراں دساں آں۔ جی، جی۔ تے لوک اے تکنا چاہنے وی ہے، کیونکہ قبراں جیڑیاں ہیں نا جی، او پانیاں نے اندر آئی جانیاں، تے کئیاں نے تے نشانات ہی مٹی جانے۔ ایہہ گل ہے۔ اتھا اساں کافی قبراں تکیاں جنہاں نی مطلب قبراں ملو زمین دوز ہوئی گئی۔ زمین دوز، ایہہ گل ہے۔ تکو جی سطح زمین نے نیچے کیا ہوئی رہیا ہے؟ پانی ابلی ابلی اپر آئی رہیا، او پار ساں تکو اتھوں ہی آئی رہیا۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر کرے۔ اتھا ہن نیچے پتہ نہیں کیا، کوئی سمجھ نہیں آئی رہیا۔ نیچے ہن سوراخ ہے یا کیا، یا پانی نیچے ترسی رہیا، گیس ہے، کوئی سسٹم نا پتہ نہیں چلی رہیا۔ تے باقی او پار ساں تکو بگلے وی نہائی رہے اس پانیاں نے اندر۔ اے ہن پورا ساں ہتھا تکو جی سارا پانیاں نال بھرن گیا نے، کوئی جگہ خالی کون رہی ہے۔ پانی بالکل آبادی نے کول پہنچنے والا، تھنپال نا تے ایریا تقریباً کور ہونا پیا ہے۔ جس طرح بارش ہوئی نا، اس طرح ایک ہور بارش ہوئی گئی نا، تاں سملوٹھے کول اے پانی پہنچی جاسی ہے اک دو دیہاڑیاں تک۔ باقی او جا علاقہ ہے نا جی، ریپر، تھنپال، اس بعد سالیا، موڑا کنیال، سارے پانیاں وچ آئی جاسن۔ اساں ہن کوشش کرساں کہ اساں اتھوں علاقہ چینج کراں، تاں اگلیاں جیڑیاں ساڑیاں ویڈیو ہون نا جی، او ہوراں علاقیاں نیاں ہون، یا تے پوٹھا جائیے یا سیاکھ جائیے، یا اساں اتھوں نکلی تے چکسواری جائیے۔ باقی چاچا اساں تکنے اے جیڑی اے بربلے اٹھی رہے۔ جی، جی۔ اے بربلے اتھے کیاں اٹھنے؟ اے اس مر اچھنے نا جیڑی جزیمی پلی ہے نا۔ جی۔ اس نے جیڑا پانی جانا نا وچ، اے اس تھلے گیس ہونی پھر او۔ اس طریقے نے جیڑے پانی کی جذب کرنے وچ جانا پیا نا۔ جس طرح تساں تکی سکنے ہو، کوئی مور ہے، سو مور ہے، سو پانی بس تو ابلی تے باہر اچھنا۔ ابلی تے باہر، اے سیم چیز او ہے، اک دم پانی نہیں کھڑنی پئی وچ۔ سلو سلو جانا پیا اس جگہ پر۔ اے جب پانی نیچا بھرن جاسی، بربلے ختم ہو جاسن۔ ختم ہو جاسن، دستی ختم ہو جاسن۔ ٹھیک ہوئی گیا جی۔ اے اساں تکو جی ڈیمے نے ایریے چوں نکلتا ہے چوہا۔ جیڑا چوہا نہانا پیا، او وی پانی منگلا ڈیم نے ایریے چ آئی گئے چوہے۔ اے اساں تکو جی۔ اے وی آنا ہن ساہ کتھوں گھننا ہے؟ ادھروں ساہ گھننا، دیہاں ساہ گھننا ہے نا۔ ادھروں اگے گیا ہے۔ نسی گیا، او آ گیا جی۔ او ہو، نہ ڈبنا نہیں ہے۔ اے دا آ گیا جی چوہا۔ منگلا ڈیم نے ایریے چ آ گئے جی چوہے۔ چوہے کی ہن کڈھا کسے، ہتھ بندہ اسی رکھیا ہے کونا، اسی بچائی تے سکنے آں۔ تے کوشش دمو کرنے پوڑی دا۔ ویڈیو بند کرنے آں اساں اس کی۔ آئے ہائے۔ دانی بھائی وی اتھا بیٹھے ہوئے، تے انہاں نال کوئی چپل وی کی آندی ہے انہاں۔ اچھا جی، کیا بھائی ہے؟ افسوس ہی رہیا۔ افسوس یا پرسکون تو کوئی ایریا یا کوئی کسے قسم نی ٹینشن نہیں، لیکن دکھ اس گل ہے تو کوئی پانی کتنی سپیڈ نال پچی رہیا۔ تے سارے پیاریاں دیاں قبراں ساریاں گیاں ڈبی تے۔ ہن انہاں کی اساں ویڈیو چ تکی سکنے آں، کیونکہ تے دسی وی سکنے آں نال۔ دسی وی سکنے آں، تکی وی سکنے آں، کیونکہ قبراں جیڑیاں زیادہ تر پانیاں چ اچھی گئیاں، تے جے مزید پانی چڑھیا تے انہاں قبراں توں نیچے سو تکی آئے سو قبرستان ہن دسنا ہی کونی پیا۔ تے اس گلا نا افسوس ہونا۔ سب سے زیادہ افسوس میکی اے ہے کہ اساں ترے جنے اتھے آئے ہاں، تے ایک ساڑا جنا او پار ہے جی، او اتھے نہیں آیا۔ وہ سچا مسلمان۔ اس پر کوئی تاثرات تساں دینا چاہو تے؟ پتہ نہیں کیا انہاں کی پینی ہے مدگی، جیڑی اصل گل بن سکی۔ پانی مدگی پینی ہے، پانی نیڑا سیدھا جانے تو انہاں کی پتہ سو کہ وہ نہیں، نہیں۔ مدگی جیڑی تھوڑی حاضر ہوئی جانی ہے۔ مدگی نال تو پانی نے کوئی تعلق نہیں، او ہلک ہونا نا ایک۔ جس طریقے نال ہلک ایک قسم نا ہونا نا، کہیں ہونا ہلک بجلی پر ہونا، کہیں ہلک لانا پانی نے کڑاہی رکھو نا، کہیں دفعہ اساں بجھنے جے ڈنگر کوئی ہلکا ہوئی جائے نا، اس نے اگے کڑاہی رکھنے جے اس کی پانی لشکار پیسی تو مری جاسی۔ جڑا تھیا سا، او سارا کچھ کھائی رہے، اساں نے پلہ ککھ وی نہیں رہیا۔ ہن اس کی جڑے پاسے لانے، او لائی اڑو، کیونکہ اسے پیر وی نہیں سجنے، تو کوئی اتنا آ کہ پانی وچ پیر وی نہیں سجنا پیا۔ باقی او پار دربار ہے، اساں نی کوشش ہے اس دربار نے اندر وی جاں اور اساں کی اندرونی وزٹ چیک کراں، پر حالات دسنے کونی ہے، کیونکہ سورج اساں جیسے ہی بن جانے ہاں، اتھوں پانی جڑا ہے نا جی، او اچا ہونا جانا۔ پر حالات نہیں دسنے جان ہوسی ہے۔ کوشش بڑی اساں کیتی ہے اگے وی جاں، پر نہ جائی سکنے۔ اساں آنے اتھا کوئی مچھوا شچھوا لبھی جائے، پر مچھوا وی نہیں لبھنا، کیا کیتا جائے؟ جی ماڑے دوستو، کوریج کافی ہوئی گئی جی، ہن اساں واپسی نا پروگرام شروع کری گھندا، پیر اساں رکھی گھندا جی ہن وچ۔ باقی اساں تکنے سو چاچا، او پار اساں تکنے سو دانی بھائی، او وی دو اس ویلے پانیاں نے بڑے گئے۔ او وی ہن نکلی رہے باہر، اساں ہن کسے چلی رہے۔ پانی بڑا زور مروائی رہیا، باہر کسے نکلی ہے، نیچے چکڑ وی ہے، کیا کریے؟ اللہ پچھی ہے، اللہ پچھی ہے انہاں کی۔ پر سفر اساں اپنا جاری رکھیا ہوا جی۔ ظاہر ہن اساں باہر تاں نکلنا ہی ہے نا، اتھا اندر تاں رہنا کوئی ہے۔ باہر نکلساں، ویڈیو اپلوڈ کرساں تے تساں تکسو ہے۔ تے میں جو اساں نکلی نا تاں اس ویلے تھوڑے اپر آئی گیا، تاں اپر جیسے ہی اچھو تاں جا ویو بننا، او ماشاءاللہ بہت ہی خوبصورت بننا۔ اتھا ہونا جے سبزہ، ظاہر ہے ڈیم چڑھنا پیا، پانی اچھنا پیا تاں سبزہ تاں ہوسی ہی ہے۔ جا سبزہ ہوسی ہے تاں پھر اتھا کیا ہوسنا جی، جانور وی۔ اے تساں تکو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت، خوبصورت تساں کی جانور نظر آئی رہے ہوسن، بھیڈاں نظر آئی رہی ہوسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جتھا تساں تکسو ہے، بھیڈاں ہی بھیڈاں تساں نظر آسن۔ او ہو ہو، اے تساں تکو نا، لیلے، بھیڈاں، ماشاءاللہ، اے ہن اس ویلے کری رہیاں چرا۔ ادھر تساں تکو اتھا وی چرا شرا کھائی رہیاں، کچھ چٹیاں آئیاں تے کچھ سوہیاں آئیاں۔ تے انہاں دودھ بندہ پیا نا، میں تاں آخنا بندہ پھر بڈھا ہی نہیں ہونی۔ جس طرح اے جوان رہنی ہے نا، اسے طرح اساں وی جوان رہساں۔ تے انہاں بھیڈاں نا کیا بننا جی؟ اون، روں بننا ہے، کمبل بننے، جوتے بننے، جیکٹاں بننیاں۔ اے تساں تکو جی، اس پر، اس نی تاں ہن رنی جلنی پئی ہے، تے اے وی نسنی پئی ہے۔ تے اساں وی اتھوں نسنے آں تے تھوڑا ہور اگے جلنے آں۔ کیا اساں ویو تکیا سی ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت لیلیاں تے بھیڈاں نا۔ تے ہن اساں ویو تکو جی، اے اگے پچھے تساں نظر اچھنے ہوسن بگلے وی، او وی اس ویلے بیٹھے ہوئے جی، او وی آئی چکے۔ تے باقی اساں تکنے سو بہت ہی پرانا محلہ، اور اس اساں کی اثرات نظر اچھنے ہوسن، دیواراں وغیرہ نظر اچھنیاں ہوسن۔ اتھی پار اگے قبرستان ہی ہے جی، او اساں پار نظر آئی گیا ہوسی ہے، چٹیاں چٹیاں جیڑیاں اساں نظر اچھنیاں پیاں قبراں ہی آئے۔ تے اتھے اساں پچھاں دیہاڑیاں چ آئے ساں، تھنپال جی دربار ہے سی جی، او وی اس ویلے باہر سی، قبرستان وی باہر سی، پوری ویڈیو اساں چیک کرائی سی۔ صرف تریاں دیہاڑیاں ہی تقریباً 10 فٹ پانی اپر چڑھیا۔ اس طرح او ترے دیہاڑے گزرے، تے پھر او 10 فٹ ہور اپر چڑھی گئی سی، تے پھر او جا اپر علاقہ ہے نا جی، اس نے کول کال اے پانی پہنچی گیا سی۔ دعا ہی کرو کہ اتھا تک نہ پہنچے، تے اتھا تک پانی رکی جائے، پر حالات دسنے کونی کیاں کہ ساون لگا، تے ساون نے مہینے روز تقریباً بارشاں ہونیاں ہی آں۔ اللہ رحم کرسی ہے، اساں دعا ہی کری سکنے آں۔ تے باقی نال ہی تساں کنے اجازت، دعا سوہنی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔